السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹائٹ ہے؟ خیر صلا ہے؟ سلام علیکم۔ السلام علیکم سائیں، کیا حال ہے گودے؟ ٹھیک ہو؟ اڄ آئے ودے اساں چوٹی بالا، ݙیہدے پئے ہو حال حوال اڄڑے ودن چوٹی بالا کنے۔ ہݨ ایویں نکھتے سے، اساں آکھے ہک ذرا اتھوں the view ہے تہاکوں ݙکھلیندے ڄلوں۔ امید کریساں تہاکوں پسند آسی۔ ویڈیو کوں سکپ نہیں کرݨی، لاسٹ تک ݙیکھݨی ہے کیونکہ ویڈیو انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ جیں ہݨ تک ساݙا چینل حسنانی بلوچ 555 سبسکرائب کائنی کیتا، ساݙا چینل سبسکرائب کرو۔ تے اوندے بعد کریندے ہیں ویڈیو سٹارٹ۔ دوستو، اے تساں ݙیہدے پئے ہو چوٹی زہریں ٹو چوٹی بالا کارپیٹ روڈ ہے۔ پہلے اے ترٹا پھرٹا پیا ہے بالکل، اے ہݨ بݨوا ڳن، کوئی حکومتی نمائندے دی مہربانی تھئی ہے، عوام دے اتے ترس کیتے سی، بلکہ عوام تے تھوڑی ترس کیتے سی، اپݨے کھاوݨ دے چکریں دے وچ اوں اے سارا کم کیتے۔ جتھاں 1000 لڳا ہوسی، اتھاں 10,000 شو کر کے، 1000 لا کے 10,000 کھا ڳیا ہوسی۔ ویسے میں روڈ وی آئی پی بݨیا پئے، کاٹھیاں دی گاݙی ویندی پئی ایݙے، تساں اینکوں ݙیہدے پئے ہوسو۔ تو ہݨ اساں اتھوں روانہ تھیندے پئے سے، انشاءاللہ ویڈیو زبردست تھیوݨ والی ہے۔ ویڈیو کوں سکپ کائنا کریسو۔ جے ہݨ تک ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، ساݙا چینل سبسکرائب کر گھنو، تے اوندے بعد مزیدار ویڈیو سٹارٹ کریندے سے۔ ایݙے ݙیہدے پئے ہوسو لوگ آندے پئن، ویندے پئن، سپیڈو سپیڈ ہن کیونکہ کارپیٹ روڈ ہے نا۔ اے دوستو، ریمپ بݨیا پئے، اتھاں پاݨی وغیرہ دی گزرگاہ ہے۔ اے ایں جاہ دے اتے جھکا کر چھوڑے نے روڈ کنے، کافی سارا جھکا ہے، اتھوں پاݨی گزردے، جیڑھا پاݨی آندا نہیں، نئیں آہدے سے پاݨی کوں، نئیں دا پاݨی آندے۔ اے دوستو، پاݨی دی ٹینکی ہے ہیں روڈ دے اتے، ایݙے وستیاں کوں پاݨی وغیرہ اتھوں پلیندن۔ سرکاری ٹینکی بݨی کھڑی ہے، تساں ݙیہدے پئے ہوسو ٹینکی دی کیا کنڈیشن ہے۔ ماشاءاللہ، اللہ بھلا کرے حکومت دا یار، لوگیں کوں لٹ کے ووٹ گھن ویندن، لیکن انہیں واسطے سہولت کوئی نہیں۔ اے تساں ݙیہدے پئے ہوسو انہیں گھریں واسطے وے۔ ایں سائیڈ تے کیمرہ تھوڑا بلیک تھی ویندے کیونکہ ایں سائیڈ تے سجھ ہے پیا، سورج دیاں روشنیاں اتھاں سدھیاں آندن، اوندی وجہ کنے تھوڑا بلیک رزلٹ ݙیندے۔ باقی تساں اتھاں ݙیہدے پئے ہوسو بالکل جتھاں پاݨی دی گزرگاہ ہے، ہوں جاہ دے اتے مطلب ہے، جیرلے پاݨی آوے، ٹینکی والا پاݨی ڳیا تو بہہ ڳیا، ݙوہیں پاݨی دے کراسنگ دے رستے بݨے نے۔ ویور، اے او رستہ ہے نا جتھاں انگریز دور دے وچ جنگوں تھیندیاں ہن۔ اے رستہ ہے، اتھوں کنے لوگ آ کے انٹر تھیندے ہن۔ وت اتھاں ٻہوں وݙی ساری حویلی نما ہوندی ہے، اتھاں آ کے لوگ جمع تھیندے ہن ایں جاہ دے اتے۔ مطلب اے پہلے غار نما ہئی، اے تساں ݙیہدے پئے ہوسو، اے کافی سارا وسیع جگہ پئے تھیا۔ ایں جاہ دے اتے آ کے لوگ اتھاں لکدے ہن۔ ولا جیڑھے ویلے انہیں کوں پتہ لڳ ویندا ہے کہ مطلب دشمن کیڑھی جاہ تے ہے، کیا سچویشن ہے، اونکوں ݙیکھݨ واسطے ول ایں جاہ دے اتے آ کے چڑھ ویندے ہن اتے۔ اے لٹھ ہے کافی اچی۔ ہاں، اے کافی وݙی ساری لٹھ ہے، اتھاں آ کے لوگ لک ویندے، ایندے اتے چڑھ کے ولا دشمن کوں ݙیہدے ہن۔ اے تساں ݙیہدے پئے ہوسو۔ اے کافی خطرناک جگہ ہے۔ اڄ اساں اتھاں آئے سے، ساکوں ݙر لڳدا پئے، لیکن اساݙی گزرگاہ، مطلب گزردے تے ویسے ہی پئے ہاسے، اساں آکھیا چلو اے جاہ تہاکوں ݙکھا ݙیوں، تساں میکوں ݙیکھ گھنو میݙی شکل ݙر کنے کیویں تھئی پئی ہے۔ گودا میں تے ایویں ݙریا پیا، ایویں دل دی جیڑھی دھڑکن ہے نا، دل دھڑ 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 لئی پئے۔ ݙیکھو میکوں سردی لڳ ڳئی ہے، ہک کوٹ اے والا، اوندے تلے ویسٹ کوٹ پاتے میں، اوندے تلے ݙیہدے پئے ہوسو جرسی پاتی کھڑا، اوندے تلے قمیض پاتی کھڑا، اوندے تلے اے بنیان ہی پاتی وداں۔ اے مطلب اے ݙر کنے پاتی وداں۔ بھئی کوئی گولی شولی جو آوے نا لڳے تو اے چیزاں جھل گھنن، اندر جسم تک نہ نکل ونڄے۔ او رستہ اے ہے۔ اے رستہ ہے پیا، اتھاں تساں ولا ݙیکھ گھنو، تہاکوں ولا رستہ کلیئر ݙکھا ݙیواں، جیڑھی شے تہاکوں ݙسیندا پیا میں، اے رستہ۔ اے اتھاں کنے میں لوگ آندے ہن، انٹر تھیندے ہن، تے وت اتھاں آ کے لک ویندے ہن۔ ایں جاہ دے اتے اے وسیع ایریا، مطلب اے تقریباً اے مربع، ݙیڈھ مربع دے وچ ہوسی۔ اتھاں آ کے لوگ ٻہندے ہن، مطلب لکدے ہن۔ ول اے ٹبہ ہے نا، اے ایندے اتے چڑھ ویندے ہن لوگ، وت دشمن کوں ݙیہدے ہن، آبزرو کر کے وت تلے لہہ آندے ہن، وت چڑھ ویندے ہن، وت لہہ آندے ہن۔ مطلب اے ایں سائیڈ دے اتے ولا غاراں بݨیاں پئن، ایں سائیڈ دے اتے، ایں سائیڈ دے اتے غاراں وغیرہ بݨیاں پئن۔ اساکوں ݙر لڳدا پئے، اساں ات واسطے اݙے کینسے ویندے پئے۔ تو ول تہاکوں تھوڑا ݙکھلیندا ہیمی، مے بی نظر آ ونڄن تہاکوں غار وغیرہ۔ اے سامݨے بالکل اوں جاہ دے اتے، کیونکہ کافی پراݨیاں غاراں ہن، اساں ݙردے پئے سے مطلب جن شن ہوون۔ تے ات واسطے اساں او جاہ تے کینسے ویندے پئے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ فی الحال واسطے ݙیسو اجازتاں۔